هٿ هلائيندو هل ڀاء، هٿ هلائيندو هل، بسم الله ڪر. السلام عليڪم استاد. وعليڪم السلام. ابا ٻه سمبوسا ته سامهون موڪل، وي آء پي سمبوسا موڪل، ٻه داڻا کٽاڻ ٻٽاڻ هڻي پاڻي ٿڌو موڪل. حاضر حاضر. پڪوڙا سمبوسا معنيٰ ائين معنيٰ ائين وي آء پي چٽپٽي ٺاهي موڪل. مان پاڻ کڻي اچان ٿو. حاضر. مهرباني مهرباني مهرباني. ابا هيڏي ته هتي بيهه ته. ابا ٻه سمبوسا ڪڍيو سر. ها هتي ئي ويو. اڄ ڪم ڪيو مان دعوت موٽيو آهيان، ڪپڙا پاتل آهن باقي صبح توهان وري چوٽي ڪيو. ها مشهور the حسيني هوٽل. ڏسون ٿا سائين. اچي سائين. مهرباني ڀاء استاد. ٻه چئي آ ڇا؟ پئسا ڪونهن هي به هڪڙي ٽل ڪندومانء. پوء کاء پوء سمجهايانء ٿو. ٽل؟ ها؟ ٽل مان چيو وري اهڙي نئين سوچ. سلام جي قسم آ. ڪيئن؟ وڏو ڀاء. ها؟ ذائقو ته نه لا. ڊبل ڪرايان ها پر پئسو ناهي مان وٽ. نه بس ٿورا. ها؟ هي به کاوان ٿو. پاڻي هڻائي ڏيو. هاڻي ڳالهه ٻڌ، مان وڃان ٿو هن تي سمبوسا نار تي ڪيان ٿو دامان. ها. تون ڪو پٿر کڻي. ها. هن ۾ پليٽ ۾ رکي ٿي هتي. ها. پٿر کڻي هتي رکجان ٿي. ها. وڌيڪ مان ڄاڻان ٿو اهو ڄاڻي ڏس ڪيئن دامان ڪري سمبوسن جا پئسا بچايان ٿو. مان بس رکان. ها پٿر رکي ٿي پٿر. هٿ لاء هٿ لاء باهه ڪندو. هيڏي ڏس ته ماڏي ته ڏس سائين. معنيٰ شرم نٿو اچئي. ڇو سائين؟ سمبوسا هلائين ٿو، پڪوڙا هلائين ٿو، معنيٰ هوٽل جو تون مالڪ آن. ڀاء ڇا آهي؟ خدا جو قسم آ، هي اڇڙي ڏاڙهي ٿي خيال ڪيان ٿو، نه ته هي وار ڪٽي نه هيئن تئي ۾ ساڙي ڇڏيان ها. ڇا جي ڪا ڪا ڳالهه هوندي، ڪو مسئلو هوندو. شرم نٿو اچئي. معنيٰ ائين ڌنڌو ڪندين. ڪو مسئلو ته ٻڌاء نه ڳالهه ڇا ٿي آ، بس تون ائين ڪينچي کنيو اچين ٿو، وار ڪٽيندين ڇو، وار تون جيڪا ڇڏيا آهن ڇا؟ گهڻي بڪواس نه ڪر، مان عزت وارو ماڻهو آهيان، عزت سان ڳالهايان ٿو، لڙ نٿو ڪيان، ٻيا گراهڪ جيئن نه ٻڌني، نه ته دل ته چئي ٿي نه ائين ڌوڙ مٿي ۾ وجهي ائين ننگو ڪجانء هتي. مسئلو ڇا آهي يار؟ مسئلو ڇا هوندو اڙي، ائين سمبوسا پچائي بانجي، تون پچائين ٿو. ڇا آهي سمبوسي کي؟ سمبوسي مان پٿر نڪتو آهي. سمبوسي مان پٿر؟ ها، انسان هون ڪو اسان جانور هون، معنيٰ تان ڪڏهن ڪو ڪرڙي نڪري، ڪو وڇون نڪري، ڪا ڏيڏري نڪري، خيال نٿي هيڏا تارا پٽي نٿا سمبوسا ٺاهيو. مان کي مرڻ ۾ ته ڳالهه نٿي اچي، ڪيئن اچي سمبوسي مان پٿر نڪرندو، هل ڏيکار. او جو اتي پٿر نڪتل ڏيسايومانء ته پوء موچڙا هڻندومانء. ها ڀلي ڀلي، او جو نه هيو پوء ڇا ڪيائين؟ بابا مان پاڻ اکين سان ڏسي آيو آهيان پٿر نڪتو آهي هرڀر مان هاڻي رڙيون ڪري نٿو ڳالهايان هتي سڀ هوٽل وارا نه توکي موڪل ڪهڙي به ڇا موڪل ڏي شرم نٿي مان کي تون پٿر ڏيکار نه گهٽ ڳالهاء اچ ڏي پٿر ڏيکار هل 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 ها ڏيکار اچ هيڏي اچ نه هيڏي اچ نه هي ڇا آهي هي ڇا آهي ڇا آهي ڀا جيڪڏهن ڪا غلطي ٿي آهي ته معاف ڪيو نه يار ڪهڙو پٿر آهي هي ڇا آهي ڀا هي پٿر آ. ها. هي پٿر آ. معنيٰ سمبوسو ۾ هي پٿر نڪتو آ. ها. هن جو وزن ٿورو کڻ ته. معنيٰ اهو سمبوسي ۾ نڪتو آ پٿر ها ته سمبوسو ڪيڏو هوندو. شڪ ئي نٿو ته ٻڏي نٿا مرو پئسا نٿو ته ائين چئو نه ته اسان وٽ پئسا نه آهن. پهريان پئو ته هي ڪيئن نڪتو آ مخڪارو ڪهڙي حساب سان نڪتو آ. هي پٿر نڪتو آ سمبوسي مان. سڏ ڪيا ٻين ماڻهن کان ٿڪ لعنت ٻين کان به ڪرايان يا مان ڪيان. گهڻا ٿيا سمبوسن جا؟ نه سمبوسن جا پئسا ته بعد ۾ تون جو ايترو ڳالهائين پيو ڇو؟ مان ڪيئن مان غلطي ٿي وئي مان ٻيو نه غلطي ڪيئن ٿي وئي هن وٽيون ڇڪيون آهن مان ڇا تنهنجو قرضائي ته ڪونه هيم. غلطي ٿي وئي. ڇا جي غلطي ٿي وئي؟ بس 40 هاڻي تون 100 روپيا ئي جهلي ڇڏ 80. نه ايترو جو توهان اچي ڳالهايو ٿا حياء ڪونه اٿو شرم ڪونه اٿو بيستا هو هيئن هو وار ڪڍيا وار ڇا تنهنجي ڪا رکيا آهن ڇا؟ ها جيڪو گهرو ڪاوڙي ٿو معنيٰ ڪاروبار واري وٽ ڌنڌي واري وٽ معنيٰ ڪنهن هوٽل تي وڃي هاف پيئو به ان جي مٿو ڪاوڙ ڪيو ڪاٿي ٻه سمبوسا کائو به ان کي گهٽ وڌ ڳالهايو ڇڙو معنيٰ ٺڳي ۽ فراڊ. بس ماما ڏيون ٿا غلطي ٿي وئي يار. ڪيئن ماما مامي جا پٽ اهو ڪيئن ماما پهريون ته تون ائين ڳالهائين اچي پيو گهر ڏي مائي سان ايترو ڳالهائيندو آهي تون جيترو مان سان ڳالهائين پيو. اهو هيو پٿر ننڍڙو مان اڇليم بس. معنيٰ اهو ته هاڻي تون هيڏي آ. ڇاڪا پٿر ته نڪتو آ نه. پٿر هيڏو پٿر ها ڪو ٺڳي ڪيو ته ڪو هيترو پٿر رکو ڪو. ٻير جي کوکڙي رکوس ڪو ٻيو ڪجهه رکوس هاڻي هي پٿر سمبوسي مان نڪتو آ. قرآن ۾ بس نه ٿي وئي غلطي نه ٿي وئي معافي وٺون ٿا نه بس نه هل نه. لک لعنت. ڪي چيم ڪي چيم ڪو ننڍڙو پٿر رکان سمبوسي مان ايڏو پٿر نڪرندو آ. اڙي مان چيو هاڻي دامان ٿئي نه مان کي ڇا خبر. ڌوڙ پئي ٿي دامان ۾ شڪي ڪرائي سڄو هوٽل تڪي ٿو. تون مان کي چيو ته هيترو رک. اچ هاڻي توکي هوڏي بند جڳهه تي هلي پاٿر هڻان ماڻهو تڪن ٿا هاڻي. پٿر ناراض سمبوسا نه کائجو. ڌوڙ پئي ٿي منهن ۾. هي هاڻي هي سمبوسي مان نڪتو آ نه پٿر. ها هي ڇا نه هي هل هل هتي ئي کڻ هتي ئي کڻ هتي ئي هي پٿر آ. رڪارڊنگ ته هلي نه. هلي ٿي.